حرام علیکم۔ ڈکیتی کریندے۔ ہیں؟ ڈکیتی۔ یار، کاروبار ہئی او تاں تھم تھی ڳیا، ہݨ کیا کروں؟ مزدوری وی نہیں تھیندی۔ چلو، افضل ٹھیکیدار ہے، ڈی ایچ اچ کم کریندے، ول ہیندے کول وینے، پتہ کرینے، مزدوری ݙیہاڑی تے کرینے، کݙاں کیتا تاں نہیں یار۔ چلو۔ یار، منشی کوں فون کراں۔ آؤ، آؤ بھائی جان، آؤ۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک سائیں، اللہ دا شکر۔ ٻیا سائیں، ٹھیک ٹھاک ہی وے؟ اللہ دا شکر سائیں۔ سائیں، آیا سے ایویں کہ تہاکوں خود کوں پتہ ہے، زندگی اچ کݙاں آپاں محنت مزدوری کینی کیتی، آپدا کاروبار ہے۔ صحیح۔ بس کاروبار حالی تھی ڳئے ٹھپ۔ اچھا۔ کوئی سمجھ نہیں لڳی تے ہݨ بس مجبور بس ہاں۔ حکم کرو تساں، حکم کرو، کیا آہدے وے؟ ایویں کوئی محنت مزدوری دا کم لبھ ونڄے تاں کر گھنسوں۔ محنت مزدوری دا کم لبھ ونڄے، کر گھنسوں۔ جی، جی، میں آکھیا ڈی ایچ اچ جو کم کرے۔ ایویں ہے میری جان، ڈی ایچ اچ کم وی ہے پیا، الحمدللہ ݙو ترے گھر ہن اپݨے کول۔ صحیح ہے۔ لیکن تھوڑا جیہا نا میں گھر دا کوئی ماحول بݨائی کھڑاں تے اتھاں کرنا میں اپݨا ٹسو لواوݨے صحن دے وچ۔ ٹھیک ہے۔ تساں ایویں کرو، تھوڑا جیہا اتھاں 4 ݙینہاں دا کم میرا گھر دے وچ ہے پیا۔ ٹھیک ہے، تساں ملݨ والے بندے وے، نال ہمسائے وی ہے وے، ٹھیک ہے؟ بالکل، اے تاں اچھی ڳالھ ہے۔ تساں نا اتھاں گھر دے وچ کوئی چار ہک ݙینہہ لا ݙیو، تھوڑی مٹی شٹی صحن اچ کھنڈاوݨی ہے، ٹھیک ہے؟ او کھنڈاؤ چا، اتھاں میں ٹسو لوا گھناں تے ول تساں، بس ٹھیک ہے۔ تہاکوں میں ڈی ایچ شفٹ کر ݙیساں مستقل۔ تساں تھک ویسو، کم کائنا مکسی، کوئی مسئلہ کائنی، بھرا ہے وے سارے، تساں کم کرو، کوئی مسئلہ کائنی۔ ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی۔ ہاں۔ ٹھیک ہے سائیں، ول۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ سویر کنے، ہاں، بلکہ ہݨ تساں سویر ٹائم لڳ ونڄو کم تے۔ ہاں، کم ݙکھاؤ ڄلو ساکوں کیڑھا کرݨے۔ ٹھیک ہے، ڄلو۔ ایں مٹی کوں اتھائیں کرنا، پدھرا کرݨے، اوں توں بعد ہک ٹرالی پئی ہے تھئی، او ٻاہروں گیٹ دے سامݨے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، او پوری ٹرالی چا تے پتلی پتلی صحن دے اتے کھنڈا ݙے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ اچھا، سویرے ول میں اتھاؤں اپݨا سائیڈ توں مستری ہک ڈیسائیڈ کریساں، او آ تے اتھاں ٹسو شسو لیسی، 3، 4 تاریخاں دا تیرا کم ہے جیڑھا توں اتھاں ہی کر۔ شاباش میرا پتر، ہیں مٹی کوں اتھاں ہی پدھرا کر تے ٻاہروں ہک ٹرالی پئی ہے تھئی، او چا تے پورے صحن دے اتے کھنڈا تے پدھرا کر ݙے۔ ٹینشن نہ گھنو سائیں۔ ہمت کر، ہمت کر میرا پتر۔ چلو، اڄ میں گھر کھڑا تھیا تے اے مٹی شٹی توں کھنڈا گھن، سویرے میں ہک مستری ڈیسائیڈ کریساں، جیڑھا تیکوں آ تے، ہاں، شاباش، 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 اے کھنڈا ݙے ساری، کھنڈا ݙے میرا پتر۔ ہاں۔ ہمت کیتی آ، ہمت کیتی آ میرا پتر، ہمت کیتی آ۔ 4 تاریخاں اتھائیں کر، ول تیکوں ڈی ایچ شفٹ کر گھنساں۔ شاباش۔ اے پورے صحن تے کھنڈا ݙے مٹی۔ یار، کم تاں اوکھا ہے۔ سائیں۔ کم سائیں بارا ہے سارے اندے کول، جیڑھے 2 گھنٹے لیسے ساکوں پیسے ݙیو چا تے بس تہاݙی۔ میرا پتر، گھنٹے ݙو دے پیسے تاں کائنی ملدے۔ گھنٹے ݙو دے پیسے تاں کائنی ملدے۔ تہاݙی مہربانی، ݙے ݙیسو تاں ٹھیک ہے، یا تاں یار، ݙے کیویں ݙیسو؟ یا تاں میری ڳالھ سݨ، یا تاں ادھی ݙیہاڑی لا، چلو ادھی ݙیہاڑی دا تاں حساب سمجھ اچ آندے، گھنٹے ݙو دے کیڑھے پیسے ہوندن یار؟ یار، زندگی اچ نہیں کیتا، ساکوں کیا پتہ یار، تہاݙی مہربانی۔ چلو پتر، او تیݙی مرضی، میں تیݙا احساس کیتے، میݙے کول کم ہا، میں تیکوں آکھے چلو تیکوں کم لوینا، پر گھنٹے ݙو دے پیسے کائنی ہوندے، نہیں کرݨا تاں کوئی مشکل کائنی، ٹھیک ہے، ونڄ سڳدیں، اجازت ہے تیکوں۔ یار، ݙیہاڑی تے ڳئے ہیں، 2 گھنٹے کم کیتے سے، ہتھاں تے چھالے نکل پئن، اپݨا کاروبار ہئی، ہݨ کیا تھیسی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ غرور بھرا، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الطاف بھائی، ٹھیک۔ خیر، کیوں پریشان ہیں؟ بس کاکا، کاروبار ہئی ختم تھی ڳئے، ٹھپ تھی ڳئے۔ اچھا۔ تے ݙیہاڑی تے ڳئے ہیں، ہتھاں تے چھالے تھی ڳئے۔ کݙاں کاروباری بندہ، تیکوں پتہ ہے، ݙیہاڑی تے ویندے، 2 گھنٹے ڳئے ہیں، ہتھاں تے چھالے تھئے ہن، انہاں کول پیسے منگے سے، انہاں آکھیا کائنی کاکا۔ ٹھیک ہے۔ پریشان ٻیٹھے، ہݨ کیا کروں؟ توں پریشان نہ تھی، اللہ خیر کریسی۔ میں تیکوں شارٹ کٹ ہک رستہ ݙسینا۔ میݙے وی حالات پورے، مزدوریاں اپݨے کول تھیندین۔ میں تیکوں شارٹ کٹ رستہ ݙسینا۔ ایہو کجھ ݙسا یار۔ رومال چا، شام کوں 50، 60 ہزار کما تے پرے ڄلدے ہیں، بھیݨ آسی، سائیکل آسی، کھسی آسوں، اٹھی۔ بس ٹھیک ہے، اے تیری ڳالھ لکھ روپے دی ہے۔ ٹھیک نی؟ ٹھیک ہے۔ گھرل خاں، جا تے ہے ہݨ ٹھیک۔ ٹھیک ہے۔ اے جیڑھا ہے نا علاقہ وی سنسان ہے، آپ کوئی تاں پہچݨے دا وی کوئی نہیں۔ ڄاݨو جلے ہے نہیں، کہنا پچھݨے کوئی کائنی تھا تے رستہ ایہو ٹھیک ہے، جیڑھا ہے نا ایݙوں جیڑھی سواری آسی، آپاں جیڑھا اے نا ککری والی جاہ ٹھیک ہے۔ ہاں، ایہا ککری والی جاہ ٹھیک ہے، اتھاں ہی بس ٹھیک ہے، اولا ہے نا۔ تے جیڑھا ہے، ہاں، ہاں۔ توں جیڑھا آندے پکڑی ٻیا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اوکے مار۔ نقاب شقاب کر گھنوں۔ اے گھن۔ کاکا، مار۔ نقاب دی ضرورت کائنی، جان علاقہ ہے کاکا۔ چلو، کون چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ سنݨے دے آپاں کون پچھڑیندے۔ جیویں ہی آوے نا کوئی سائیکل ہے، موٹر سائیکل ہے، بس چھل ݙیکھݨا شیکھݨا نہیں۔ ہاں۔ بس، اوکے مار۔ ٻئی ڳالھ تاں ݙساں۔ رکشہ ہی ہے۔ آواز آندی ہے، موٹر سائیکل تے اٹھی۔ اٹھی کے لڳدے سواری ہے کوئی۔ آ ڈکیتی مرے، آ ڈکیتی، ڈکیتی مرݨ دا پتہ ہی نہیں ہے۔ میں ݙیکھنا کپڑا میکوں ݙکھا۔ ہݨ توں ونڄ موٹر سائیکل سکھ تے آ تے تیکوں میں ݙسنا بھئی ڈکیتی کیویں مرے۔ کیویں لڳدی ہے؟ تیکوں تاں بھوک ہے ڈکیتی دا نہیں، ڈکیتی بندہ مرے نہیں۔ آ، میں تیکوں ہݨ ݙسنا۔ ڈکیتی کیویں لڳدی ہے؟ ڈکیتی کیویں مریندی ہے؟ بڑا جوان ہاں۔ بھاویں موٹر سائیکل آتا ہے، تاں ول ہتھ نہیں کیتی، کو موٹر سائیکل تے ہتھ ݙتی ہے چا۔ اللہ خیر کرے، سکھے نا میکوں ڈکیتی کیویں تھیندی ہے، بھوتاں کوں تاں پتہ ہی کائنی۔ ایہو نہ آیا۔ آ ڳئی لڳدے، آ ڳئی، آ ڳئی۔ کھڑا ہو، کھڑا ہو۔ ڈکیتی، ڈکیتی، ہیں؟ ڈکیتی۔ ایں ڈکیتی تھیندی ہے، ٹھیک ہے نا؟ ہݨ چل، ہاں جی۔ چل نکل ونڄ۔ ڈکیتی آنگا دا کریں، ہیں؟ یار، اے تاں کئی غلط مشورہ ݙتے سو ہے۔ اللہ دے بندے، اے تاں ݙیہاڑی تے ڳئے ہتھاں سالے تھی آئن تے اے ڈکیتی، ایویں ڈکیتی تے کائنی تھیندی یار، کوئی غلط مشورہ ݙتے سی۔ ٻاہو ہݨ ݙیہاڑی ٹھیک ہے کاکا، ݙیہاڑی کرے نے، نکھا تھی ویندی مار ہݨ۔ بس چھوڑو سئیں۔ بس آ، آ۔